رجانک شاعری ء بہ بیت یا فکشن و نان فکشن ء، رجانک ہر رنگ ء یک گرانیں کارے و رجانک کار ہر وڑینے بہ بیت، آ اصل چیز ء دومی زبان ء برت و سر کت نہ کنت۔ پمشکا رجانک ء نام رجانک انت۔ پرچا کہ لہتیں انچیں چیز بنت کہ آ رجانک ء تہا نیایاں۔ رجانک ء باروا زانتکاری ء گوشتگ کہ رجانک یک مرگے کہ اے مرگ یک درچکے ء سرا بال کنت و دومی درچک ء سرا روت، وتی رنگ ء بدل کنت۔ منشی پریم چند ء آزمانکانی رجانک ء وہدا ہم اے مرگ ء وتی رنگ بازیں رنگے بدل کرتہ، بلے عصا بجار ء یک شریں کارے کرتہ کہ اے مرگ ء رنگ ء بدل کرتہ، بلے مرگ ء جند ء بدل نہ کتہ۔ بازیں رجانکار مرگ ء رنگ ء ہم بدل کناں، مرگ ء جند ء ہم بدل کناں۔ البتہ جاہے جاہے عصا بجار ء مرگ ء دمبی چکتگ و گوتکگاں و جاہے جاہے بانزڑے ہم گوتکگاں۔ بلے بچارے یک مرگے یک ملکے ء چہ سپر کنت و دومی ملکے ء روت یا بئیت انت، آئی ء بانزل و آئی ء گردن ء بازیں پٹے رچی۔ بلے مرگ ہما انت کہ اولی درچک ء چہ بال ء کرتگ و گڈی درچک ء نشتگ، ادا عصا بجار ء شریں کارے کرتگ۔ شریں کارے مول مراد ایش کہ آئی اے کار کتا کہ مرگ ء جند ء بدل نہ کتا، مرگ ء رنگ ء صرف بدل کتا۔ اگاں جنگے ہمودا ہم جنگے بوتا، ادا اتکا جنگے، بلے اودا بگندے اسپیتیں جنگے بوتا، ادا سیاہ، سیاہ کتگی۔ بلے مرگ ء جند سلامتی آورتگی، سر کتگی مارا۔ اگاں بچارے بازیں وھدا کہ رجانکار مرگ ء کشان سر کناں، آ رجانکانی گندگ ء چہ پد معلوم بیت کہ ایشی ء مرگ ء را کشتگ۔ اے کتاب ء کہ دیمدرائی بوگ ء انت، اے کتاب منشی پریم چند ء آزمانکانی کتابے۔ منشی پریم چند اردو آزمانک ء بنشت ایر کنوکانی اولی سرپ ء اولی مردم زانگ بیت۔ آئی ء فکشن مزنیں کساسے ء نبشتہ کرتگ۔ آزمانکاری ء پڑ ء منشی نامدار بوتگ و انگت نامدار انت۔ اے آئی ء آزمانکانی اولی سرجمیں کتاب انت کہ مارا مئے ماتی زبان ء اتکگ و سر بوتگ۔ اے کتاب ء رجانکار عصا بجار انت کہ عصا بجار ہم وت شاعر و فکشن نگارے و اے کتاب ء رجانک کنگ ء پد عصا بجار ہم یک رجانکاری ء نام ء زانگ بیت۔ عصا بجار ء زبان وش انت و فکشن نگاریں مردم چونائی ء کہ قصہ وشیں وڑے ء، قصہ رجانک بکن وشیں وڑے ء رجانک کننت و عصا بجار ء اے کار شوکیں وڑے ء کرتگ۔ کتاب چہ جیوس پبلیکیشن گوادر ء نیمگ ء چاپ و شنگ بوتگ۔ کتاب ء تہا کل 10 آزمانک ہور انت۔ جیوز ء جوانی ایش انت کہ آئی ء کار جتائیں رنگے آیاں۔ ہمک ماہ لبزانکی و چاگردی بنگپانی سرا دیوان کنت، کتاباں شنگ کنت و کتابانی دیمدرائی ہم کنت۔ و جیوز ء چونایا بگندے بازیں کارے کتا، بلے ما لبزانکی مردم جیوز ء پمشکا پجہ کاریں کہ جیوز لبزانکی دیوان کن، لبزانکی کتاب کشیت و لبزانکی کار کن۔ اگاں جیوز ء اے کار مہ کرتیناں، بگندے ہمے لبزانکی مردماں جیوز اے رنگ ء مزانتیں کہ جیوز مرچی مئے دیما ظاہر ء ما پجہ کاریں کہ جیوز لبزانکی کار کنگ۔ اے کتاب ء رجانک بوتگیں آزمانک ء کل 10 آزمانکاں۔ اے رجانکار ء چہ منشی پریم چند ء بازیں آزمانکاں گچین کتگ انت۔ نوں عصا بجار ء گچین چونیں گچین ء، اے لبز، ایشاں کہ شما وان ئے، شمارا معلوم بیت کہ یک فکشن رائٹرے، یک نبشتہ کارے، آ چونیں رنگے ء است، آئی ء چون گچین کتگ انت۔ چونکہ ما مزنیں نبشتہ کارانی چیزے گندے رجانک کتگیں چیزے گندے، گڑا ما بگندے رائٹر ء پجہ میاریں، بلے ما رجانک کتگیں کتاب ہمیشکا زوریں کہ مزنیں مردمے ء رجانک کتگ۔ ما دو کتاب کہ اردو ء رجانک بوتگ ء، آ دوئیں کتاباں رجانکار دو ناول اتاں۔ آ دوئینانی رجانکار نونین راشد ء۔ من وھدے کہ کتاب سنڈے بازار ء کہ دیستاں، اودا کراچی ء ریگل چوک ء، من اے دوئیں کتاب یکجاہ ء زرتاں۔ من پرے ہاترا نہ زرتاں کہ اے نبشتہ کار مزنیں نبشتہ کار بیت یا نبشتہ کار نامداریں، نبشتہ کار نامدار نہ اتاں۔ من پمیشکا زرتاں کہ ایشانی رجانکار نونین راشد ء۔ مزنیں مردمے ء رجانک کتگیں چیز، ایشی مطلب ایش انت کہ ایشاں نونین راشد ء را انچو متاثر کتگ کہ آئی ء رجانک کتگاں اردو ء۔ ظاہر ہے کہ مزنیں مردم کہ چیزے رجانک کنت، گڑا آ چیز ہم الم مزن بیت۔ و چونکہ انتظار حسین ء دو رجانک ہم من زرتگ ء، انتظار حسین اردو ء مزنیں نامے، فکشن نبشتہ کارے۔ و آئی ء نبشتہ کتاب، آئی ء ہم رجانک من پرے ہاترا زرتگ کہ اے انتظار حسین ءَ رجانک کتگ۔ اے مردمانی آیانی گچین ءَ را من زرتہ وتی کرا سر کتہ کہ آیاں باریں چونیں چیز گچین کتہ۔ چونکہ اردو ءَ مزنیں نبشتہ کار، مزنیں رجانکار کپتہ، محمد حسن عسکری، نیر مسعود و مئے کرا منیر احمد بادینی ءَ ہوں یک کتابے رجانک کتہ، بنی آدم بخت، شولوخوف ءِ۔ آ ہم پرے ہاترا زرتہ کہ منیر احمد بادینی ءِ وڑیں نبشتہ کارے ہستیں رجانک کتہ۔ و دنیا ءِ دراہیں مزنیں نبشتہ کارانی تہا چوشیں نبشتہ کار ہست مچ انت کہ آیاں پیسرا رجانک شروع کتہ، چوکہ جاپان ءِ نامداریں نبشتہ کار ہاروکی موراکامی انت کہ آئی ءَ بازیں گدارے و بازیں کسہے رجانک کتہ۔ نوں عصا بجار ءَ کہ اے رجانک کتگاں، نوں ایشی توکا اے زانگ بیت کہ عصا بجار ءِ ہما کہ گچین یا چونیں گچین۔ منا کہ ہما دوست بوتگا چونیں پریم چند ءِ آزمانکانی تہا مشہور تریں ہم آزمانکے، کفن۔ عصا بجار ءَ اے ہم ہوار کتا کہ وتی رجانک کتاب ءِ تہا اے اہمیں، اے ارزشت مندیں یک آزمانکے، مزنیں آزمانکے کہ اے کتاب ءِ توکا ہوار ایں۔ و ادا چی زانگ بی کہ عصا بجار ءِ گچین ہراب نہ ایں، شریں گچین ایں۔ او رجانک پرچا کنگ بہ بی؟ اے جست باز وھد ءَ کیت کہ رجانک پرچا بہ بیت؟ اردو ءَ مئے کرا موجود انت، پیسرا ہستاں، ما پرچا ایشاں رجانک بہ کنیں؟ ایشی اولی جواب ایش کہ مئے کرا باز مردم ایش کہ آ بلوچی وانی، آ دگہ زبان ءَ وانگ ءَ وش نہ بیت۔ یک پائدگے ایش کہ آ اردو ءَ را وتی زبان ءَ وانی۔ من بازیں مردم پجہ کارن کہ آ بلوچی پمشکا واناں، آناں بلوچی وانگ وش بیت، دگہ زبان ءَ وانگ وش نہ بیت۔ او منا کئی گپے یاد آیگ ءَ کہ شہزاد احمد ءَ کہ فلسفہ ءِ بازیں کتاب رجانک کتگ، گوشی ما ہبر پنجابی ءَ کناں، ما واناں انگریزی، رجانک اردو ءَ کناں۔ نوں باز وقت اے معاملات ہم رجانکار دیما کایاں، پمشکا رجانک کنت چیزاں کہ منی کشا نشتگیں مردمے سرپد بہ بیت۔ پدا دومی گپ ایش کہ ایران ءَ نشتگیں مردم باز ہستیں کہ آ بلوچی واناں، آ اردو نہ زاناں۔ بلوچستان ءَ بھی نشتگیں مردم باز انت کہ بلوچی وانگ زاناں، آ اردو نہ زاناں۔ و رجانک پرے ہاترا ہم کنگ بہ بیت کہ دانکہ مئے ہما مردم کہ اردو نہ زاناں یا اردو یا دگہ زبان ءَ وانگ وش نہ بیت، آ بلوچی، ہمے چیز ءَ بلوچی ءَ بواننت و شریں وڑے ءَ سرپد بہ بنت۔ رجانک چے پائدگ دنت؟ رجانک ءِ پائدگ اولی و ایش انت کہ تئی زبان ءَ سیراب کن، تئی زبان ءَ آباد کن۔ رجانک ءَ چہ پد ہما کہ مزنیں سفر کہ فکشن ءِ گیں یا کہ شاعری ءِ کجام رنگ ءَ بہ بیت، آ بندات بیت، آئی ءَ نوکیں چیزے ترا سر بیت، نوکیں تئی کشار کہ ہما نوکیں گلگرکے جنت، آ رجانک ءَ چیا چی جنت۔ باز مردم گوشی کہ رجانک اصل ءَ چہ شتر بہ بیت، گڑا مزن شر رجانکے۔ چوش نہ۔ باید کہ رجانک رجانک بہ بیت، اصل ءَ چہ شتر مہ بیت۔ کئی باروا مشہور کہ اوران پاموک ءِ کتاب باروا ایشاں الزام جتگ، ترکی والا الزام جتگ کہ تئی ہمے مائی نیم is red کہ اے انگریزی ءَ رجانک بوتہ، اے چہ ترکی ءِ کتاب ءَ چہ وشتریں، پمشکا ہستیں ایشی ءَ نوبل پرائز گپتہ، اے مزنیں کتابے نہ۔ بلے رندا ثابت بوتہ کہ نہ، اے مردماں دروگیں الزامے جتہ۔ چونایا مئے کرا رجانکار مدام کوشش کنن کہ آ وتی نیمگا چہ کمو کمو اضافہ بکنن یا کہ وتی تبا مان بکنن تے کتاب ءِ تہا، بلے چوش نہ بیت۔ باید کہ اے تب مان کنگ یا ہوار کنگ مہ بیتیں۔ تب ءِ ہوار کنگ ءَ چہ یک خرابی یے بیت کہ تو اصل چیز ءَ سرگوز کنے، وتی دست مانجنی ءَ مان کنے۔ باید ہما کہ رجانک رجانکے بہ بیت، مردم بزان کہ من یک رجانکے وانگ ءَ آں، اصل چیزے وانگ ءَ نہ آں۔ تب یک انچیں چیزے کہ لذت ءِ، آ تب یا مارشت آ نئے دومی زبان ءَ۔ ہما مارشت کہ تئی کئی کرا ایں، ہندی کرا ایں یا ہندی زبان کرا ایں، ہندوستان کرا ایں، آ بلوچی کہ سر بوت نہ کن، بلوچی اس دگہ کلچرے، دگہ دودمانے واہندیں، دگہ تب و میلے واہندیں، آ سر بوت نہ کن و مبی ہوں۔ دانکہ وانوک بزان کہ من یک رجانکے وانگایاں۔ اسا بجارا اے کتاب تہا لہتیں ردی کہ آ برکا یا شونداتاں، آ منی دیما بھی گوستگ اتاں کہ آ پروف ءِ لہتیں جیڑہ است و زبان ءِ رہبند ءِ نویسگ ءِ رہبند ءِ ہم لہتیں جیڑہ است و زبان ءِ ہم لہتیں جیڑہ است۔ چونکہ باز جاگہ مردم ہیال کن کہ اے زبان باید اے وڑا ایشی ءَ رجانک مہ کتیناں۔ من لہتیں رد و لہتیں شمارا گوشاں۔ چونکہ منا دوست بوتگ ہمے آزمانک کہ تئی کفن ءِ، ہمے کفن کہ منا دوست بوتگ، کفن ءِ تہا گونڈ گونڈیں رجانکی ردی بوتگ ءُ رد شریں وڑے ایر کنگ نہ بوتگاں۔ ادا بچارتے۔ اردو ءَ چوشیں کہ جھونپڑی کے دروازے پر باپ اور بیٹا دونوں ایک بجھے ہوئے الاؤ کے سامنے خاموش بیٹھے ہوئے تھے۔ ایشی رجانک و بچارے اسا بجار یک شریں وڑیا کتا، بلے دلگوشی کنتے۔ کڈک ءِ یعنی کڈو ءِ دپا پت و چک نیم توسیں اشکرانی دیما نشتگ اتاں۔ ادا رجانکارا کاموش لبز وارتا اور رد ہم شریں وڑے ایر نہ کتگاں۔ آ گوشگا کہ جھونپڑے کے دروازے پر باپ اور بیٹا دونوں ایک بجھے ہوئے الاؤ کے سامنے خاموش بیٹھے ہوئے تھے۔ اے گوشگا کہ کڈو ءِ دپا پت و چک نیم توسیں اشکرانی دیما نشتگ اتاں۔ اصلا اشرا چش بوگی ہے، ردارا چش بوگی ہے۔ کڈو ءِ دپا نیم توسیں اشکرانی دیما پت و چک بے توارا نشتگ اتاں۔ ادا بے توار است، آئیا وارتا۔ اور ادا دلگوش کنیں کہ اور رہ رہ کر اس کے منہ سے ایسی دلخراش صدا نکلتی تھی کہ دونوں کلیجہ تھام لیتے تھے۔ ادا اشیا چش رجانک کتا کہ برے برے آئی ءِ دپا ہنچیں دردناکیں چیانٹ درت کہ اشانی جگر سستاں۔ ادا باید اے بوگی کہ برے برے آئی ءِ دپا انچیں دردناکیں چیانٹ درت کہ آ دوئینانی جگر سستاں۔ دونوں کے یعنی دوئینانی اشانی استیں، چیا نہ دنت، مانا نہ دنت۔ او با آئی ءَ گوشتے کہ آئی ءِ ورنائیں جنین است توکا درداں گپتا، آزمانک توکا ہمے وڑیں، آ گوشی کہ پیر مرد نشار است اودا درداں گپتا۔ او باید کہ آئی ءِ نشار ما گوشتے، آئی ءِ بچک کے جنے نام بدانتے شترا۔ اچھا، ادا گوشگا کہ تو بڑا بے درد ہے۔ ادا عصا بجار ءَ رجانک کتا کہ تو سکیں بے پرواہیں مردمے۔ ادا بے پرواہ، بے درد مانا شری ءَ گپت نہ کن یا شری ءَ دات نہ کن۔ باید انت کہ ہمے رنگا بوتیں کہ تو سکیں بے دردیں مردمے بوتیں بہترا۔ پرچہ کہ بلوچی ءَ ہم یہ گپا جنگ کہ تو سکیں بے دردیں مردمے۔ بے پرواہ دگہ مانا ادا۔ سال بھر جس کے ساتھ زندگانی کا سکھ بھوگا، اسی کے ساتھ اتنی بے وفائی۔ عصا بجار ءَ رجانک کتا کہ یار، چنت وہدیں کہ تو گوں اشیا وتی زند ءِ وشی گوازینت، نی کہ تکلیپیں نہ روئے نچاریے ہم، ادا تکلیپ گیشیں۔ اردو توکا ما گون نہ ایں، ادا تکلیپ بلوچی آورتگے، بلوچی ءَ تکلیپ ءِ لفظ تکلیپ نہ ایں۔ ادا باید اے وڑ بوتیں وشترا، سالانی سال گوں ہمیشیا زندگی پہ وشی گوازینتگ، پدا گوں ایشیا انچو بے مہری کنے۔ اے وڑ بوتیں وشترا۔ اے وڑیں کسان کسانیں جیڑہ، کسان کسانیں ردانی ہرابی یا کہ ردی بگوشے، اے ہرابی نہ گوشاں کہ اے رجانک ءِ تہا ہما مرگ ایں کہ من گو کہ مرگ ءِ بانزل سندگ باں، دمبی سندگ باں، من اشی است پٹ وجگ باں، اے مرگ دم توس کنگ بیارگ بی۔ چوشیں بازیں ردی مان انت کہ آ نبشتانکی صورت ءَ من شاں نبشتگ انت کہ اودا من شاں شنگ کناں، جیوز ءِ تاکاں انشاءاللہ شنگ باں۔ اودا شما گندتے، آ دو بگندتے کہ ما کجام کجام رنگا اشانا بیان کتا۔ گونڈ گونڈیں چیزاں کہ ادا درستیں چیز بیان کنگ نہ با، گوشداروکانی سرا انچو کہ بلائیں چیز نہ کناں، ظلم زوراکی نہ کناں۔ اے کتابا شما بوانے، اے کتاب تہا ہرچ ردی شما ہم گندے اور ردیانی بابتا سرپدی بدیت۔ منت۔